یک جوانیں لیب پیش داشت، 155 سیٹ کو ٹارگٹ شما۔ اور چونکہ مخالف کجام کہ ٹیم ءَ آئی اوپننگ ءَ یک جوانیں اسٹارٹ the اور ٹورنامنٹ مستریں پارٹنرشپ جوڑ کو اور تقریباً چمدا شمئے دو کیچ بھی ڈراپ بو اور کیپنگ ءَ بھی دو میچ ہما کہ اسٹمپ پر آ بھی مس بوتا۔ تو چی سمجھے کہ تو اشی بولر ءَ مروچی اشی ذمہ دار ٹھہرائیں یا مس فیلڈنگ و آ دگہ ٹیم کجام کہ چیز گندگ بوتگ ات؟ بسم اللہ الرحمن الرحیم۔ گلن چہ پیش من سجیں گسٹانا، مہمانانا کہ اتکگاں، آنانا من شکریہ ادا کنیں کہ اتکگاں مئے لیب چارگا۔ آئی ءَ چہ رند ما کیپٹن نثار ءُ آئی ءِ ٹیم ءَ را مروچیگیں میچ ءِ ون کنگ ءِ مبارکبادی ءَ دیں۔ اسپیشلی یاسر اختر اور سمیر ءِ جوانیں بیٹنگ ءِ بدولت آہاں لیب وتی نام ءَ کو۔ یار، we have a bad luck. مارا یک بلاہیں بدبختی و لفظاں منی جندی ءَ دگرے۔ سمپلی من گوشت کناں وتی نام ءَ کناں، چونکہ سنگت ساری ءَ من تنقید ءِ شکار کتگ گوستگیں میچ ءَ کہ تو شعیب ءَ لیٹ راہ داتا۔ حالانکہ گپ و باز ہیں سنگتانی جواب ءِ واسطہ، من گروپ ءِ واسطہ نہ داتا چیا کہ اخلاق و بد اخلاق ءِ فیصلہ ایندگہ سنگت وت کناں۔ بلے یک کیپٹنے ہچبر نہ لوٹی کہ ما ہار براں۔ آ ہر ٹیم با وتی پلیئراناں ہما سچویشن ءَ لیب دارگ لوٹی کہ اے پلیئر منا